بابر گپے ہم۔ گڑا مولانا منا، تو منا ہستیں ڈکلیئر کتا کہ ہستیں گاریں مردمے۔ شریں ما و تئی کرا، تو منا فون بکن، من تئی کرا حاضراں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں سینیٹر کہدہ بابر و مولانا ہدایت الرحمان ءِ وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپدے، مرچی 12 روچ انت کہ مولانا ہدایت الرحمان غیر قانونی ٹرالنگ، بارڈر ٹوکن سسٹم و عوام ءِ گوما بوؤکیں ظلمانی خلاف ءَ گوادر ہائی چوک ءَ نشتگ و دھرنا دیگا انت۔ اے حوالہ ءَ سینیٹر کہدہ بابر گوں مولانا ہدایت الرحمان ءَ گپ و تران کنگا انت و اے گلہ کنگا انت کہ مولانا تو منا اشتہاری بیگواہ قرار داتگ و تو منی درگیجگ ءِ واسطہ انعام ہم ایر کتگ۔ من گار نیاں، من اسلام آباد آیاں، من بلکیں شمئے واسطہ ادا اتکگاں۔ او مولانا، تو چہ 2010 ءَ اے باروا گپ کنگا ئے، من بلکینا 2004 ءَ گوں کہ اے بارا جہد و جہد کنگا آں۔ آیاں دگہ چی گوشتگ، بیا اش کنیں، بلے آئی چہ پیسر گوں شما یکیں ریکویسٹ ایں کہ ویڈیو گیشا چہ گیش لائک بکنے، چینل ءَ سبسکرائب بکنے، منت واراں شمے۔ تو منا ہستیں ڈکلیئر کتا کہ ہستیں گاریں مردمے۔ شریں ما و تئی کرا، تو منا فون بکن، من تئی کرا حاضراں۔ مولانا فون ءِ ضرورت نہ، ما یا 12 روچے دا نشتگا تنا فون بکنا، تو منا فون کن بیا، منی کرا بنند تو، منی کرا لاپتہ، تو اسلام آباد ءَ چے کنے؟ قوم 12 روچے دا نشتا، اے ظالمانی خلاف تو شما انگا لاپتہ نہ، ما تئی واسطہ ہرچ کارے تو کہ ہرچ گپے تو جتا۔ او ہرچ مہلوک ءَ کہ ڈیمانڈ کتا، اے ڈیمانڈ و تو زانے شروع روچا چی مئے سجنانی ڈیمانڈ ہمیشہ۔ او ہرچ کارے کہ ہرچ چیزے کہ پبلک کہ ہمیں ڈیمانڈ و سجنانی ڈیمانڈ 70 سال او مارا شمارا آتا وت لیجسلیشن واسطہ نا، مارا شمارا آتا ادا اسمبلی آگا مرچی ما نشتگیں، او ما ادا اے گپ مرچی گا چی تقریباً 3 سال ساری جتا گوادر مہلوک کے دیما، سجنان دیما، او ہمیں کہ مئے سنگت انی مارا گوش دارگیاں، او سجے ہمیں پبلک توکا نشتہ اے گپ جتا کہ ہا روچا ما بزاناں کہ استیں ما گوادر واسطہ چیزے کتو نہ کناں یا گوادر واسطہ منی گپ نہ بی دیما، ہا روچا چی ما وتی ریزائن دئیگا تیاراں کہ ما استعفی دیاں کائیں نندا شمئے امری سے چیزاں۔ او بلے انی ما وترا لاسٹ ٹائم ریکویسٹ کتگا، ہمیں ٹائما کہ تو وتی شروع کتگا احتجاج، ما ترا یک میسجے بھی را داتگا کہ نوک نوک حکومت اتکا، تو ساریا 3 سالا یا 20 سالیں، تو 2010 چی من ترا گندگے ہاں، تو منا گندگے، ما 2010 چی ترا گندگے ہاں کہ 2010 چی تو اے احتجاج و اے کوکار، اے پبلک کے واسطہ ڈیمانڈ کنگ و شور کنگ تو 2010 چی شروع کتا۔ ما 2004 چی شروع کتا، ہما ٹائما کہ مشرف صاحبا کہ ہستیں گوادر ہمیں مئے پورٹ بنائینگ ءِ وتی کار شروع کتا، ہا روچا ما ہستیں کوکار کتا کہ اے جاگہ برگ ءَ، ایشی واسطہ سبسٹیوٹ بدے، ایشی چیز بکن۔ منی تئی سجینانی مقصد و مطلب یکیں، ما ہر ٹیما تئی ہمراہ گوننگو، ہما ٹیما تک کستیں حکومت دیگے بیتا، ما حکومت وت مخالفت کتا و آیاں گپ جتا کہ اے چیز صحیح نہ، ایشاں شر بکنے۔ ما مرچی ہمے گپا اے نوکیں حکومت دیما اتکا، ما گوشاں تئی براتاں، تئی مردماں، تئی کساں، تئی کرا اتکگاں، یک فورم ءِ نیما چی سجیں مہلوک ءِ دیما ترا ریکویسٹ کناں کہ تو یک وت مئے مہلوک ءِ واسطہ، بہتری ءِ واسطہ تو وا یک کستیں پلیٹ فارمی ءِ تحت یک طریقہ کارے واضح بکنائیں تاکہ چی بکاں حکومت کہ استیں ما تئی آ چیزا ما تئی ہمراہداری کنیں کہ حکومت چی بکاں، یک لائحہ عمل تو بدے کہ استیں آ کار بباں۔ اے مولانا صاحب، ماشاءاللہ، گپاں چہ ساری، مولانا صاحب، گپاں چہ ساری کہدہ گلگ کنگے گوشی تو منی ہما کہ منا لاپتہ کتا و پدا منی انعام سک کم ایر کتا، باز ایر بکتے بلکہ مردماں درگیتکگ جواب بدے۔ ما 10,000 کلدار کم ایر کتا کہدہ انعام۔ اچھا۔ جی ہو، جی ہو، کنٹینیو کر۔ اچھا، ما اے کہدہ ءِ گپا ایں کہ ما، منا جستا ایں کہ حکومت، مطلب حکومت ءِ نمائندہ کہدہ بابر صاحب منا جستا ایں کہ حکومت چے بکن۔ اے ماشاءاللہ باز شریں سوالے کہ حکومت منا چے کنگا انت۔ حکومت، اے حکومت ءِ کارا کہ ٹرالر مافیا مئے سجیں دریا کہ کہدہ بابر صاحب گوشگا ایں کہ 2004 ءَ چہ ما لگتگا اور انی واجہ سینیٹر ایں گوشگا ایں کہ من بزاناں کہ منی واسطہ بائیگا نہ من کایاں۔ نی انگا بھائی کدی تک باریں کہدہ صاحب زان کہ من دستا چیزے بائیگا نہ۔ انگا تک و ہچ نہ بیتا، ٹرالر و مضبوط آں، ٹرالر مافیا مئے دریا ءَ تباہ کنگا ایں، بلکہ تباہ کتگے۔ چکا فیکٹری گوادر بند بیتا، چکا فیکٹری جیونی ءَ بند بیتا، چکا فیکٹری پسنی ءَ بند بیتا۔ نی کہدہ بابر کجام ءَ قیامت ءِ انتظار ءَ، میدان حشر ءِ انتظار ءَ کہ اودا بی کہ نی من معلوم بی کہ من دست ءَ ہچ بئیگا نہ، نی من ریزائن دیاں، ریزائن مدے۔ سینیٹر بہ بے، بلے کہدہ صاحب سینیٹر ایں، بلے کہدہ صاحب ءِ عزت و احترام اسلام آباد ءِ جاگیردارانی کرا نندگ ءِ بجائے ادا مئے کرا بنندی، ماہیگیرانی کرا بنندی، ادا مزدورانی کرا بنندی۔ اور بار بار مارا ہمے گپ کہ ما کنگا ایں، اے کجا کنگا ایں؟ اے مریخا یا مشتریا یا استار و نوک و ماہانی سرا؟ دریا و ہما ڈول ایں، بارڈر ہما ڈول بند ایں، ادا مئے تذلیل ایں۔ دا دریا ادا وی آئی پی نام و روزانہ مئے ماہیگیر ذلیل ایں۔ ادا گوادر مہلوک سجے سرپد ایں۔ ادا بلوچستان کنیے، مکران کنیے، گوادر کنیے، حالت سجے نا معلوم ایں۔ اے کدی کنا اے سینیٹر، اے ایم این اے، اے ایم پی اے کدی کنا؟ ما مرگا ایں، ما روزانہ مرگا ایں، ما روزانہ مئے ذلت ایں۔ روزانہ دریا تو کنیم، مرچی 12، 11 روچ پورا بیتا مئے اے دھرنا یا۔ اور ٹرالر مافیا انگا دیدہ دلری گوما قریب آئے گئے ہیں، ٹرالنگ کنگا ہیں۔ انچو معلوم بی کہ بلائیں دستے شانی سرا ایں۔ اور او کہدہ صاحب و ہما کمیٹی ءِ، سی پٹیشن کمیٹی ءِ میرین کہدہ صاحب ممبر ایں بی۔ منی گوشگ یعنی ذمہ داری ایں۔ کہدہ بابر صاحب و باپا چہ تعلق داری و صوبائی حکومت ہمیشانی ایں، وفاقی حکومت اے کولیشن ایں، اے اتحادی ایں، اے وفاقی حکومت و صوبائی حکومت ذمہ دار ایں۔ آ چتو ٹرالرز ڈر ہستے پچ کنا، روزگار پچ کنا، آ چتو مردمانی تذلیل ادا ختم کنا، وفاقی اور صوبائی حکومتانی ذمہ داری ایں۔ اور کہدہ بابر صاحب محنت بکن، چہ بتا چینی اگا کہدہ صاحب، داریں 2004 چہ شروع انگا تک کہدہ انگا امید ایں کہ جی، جی، مولانا صاحب گپ جاں۔ مولانا صاحب آواز شتا، کنیکٹنگ ایں۔ نم پدا کنیکٹ سر۔ ہاں، نا، کنیکٹنگ آئے گے، ما مولانا صاحب گپ گوشداشتگاں۔ مولانا صاحب ہستے۔ جی، جی۔ شریں گپ جنگے مولانا صاحب، بچا لاتے چیز ہمیشہ کہ من اشی 2004 ءَ چی، 2004 نا، مولانا صاحب ما دوئینا جدوجہد کے کوشش شروع کتا، بلکہ ما کسانی ءَ چہ سجنا شروع کتا۔ او انی ہر کس داں، بچا لاتے چیز انچاں کلیئر آں۔ تو انی ہمیں کہ مافیا ہستے، بچا دز، پاکستان ءَ نا دنیا ہرچ ملک ءَ دز آ۔ او دزانی ختم کنگ ءِ واسطہ ہرچ ملک ءَ، چاہے امریکہ بہ بی کہ کرا ترقی یافتہ ملک ءَ، چاہے آ چائنا بہ بی، چاہے آ یو کے بہ بی، ہرچ ملک ءَ بہ بی، ہرچ ملک ءَ دز وا ضرور آ۔ او دزانی دارگ ءِ واسطہ ہرچ ملک ءَ یک میکانزمے بھی بنائینتا، بلے ہنگا تک دنیا ءَ اے وڑیں ملک نے کہ ہستیں آ وتی دزانی دارگ ءَ کامیاب بیتگاں۔ اے وڑیں ملک دنیا ءَ نے ہنگا تک۔ اے گپا و سجیں بایدیں ہرچ کہ سمجھداریں مردمے منی گپا گوشدارگ ءَ، آ اے گپا بسمجھی کہ مارا دز ضرور ہستیں او دزانی خلاف مارا کار ضرور کنگی ایں۔ ہرچی کہ ٹرالنگ کنگ ءَ ایں، بچا یک گپے و کلیئر ایں، اے گپا ہرچ کہ ماہیگیرے آ یا ہرچ کہ ٹرالر مافیے آ، اے توکا لاتیں مردم مئے شمئے جند ءِ تہا بھی ہستیں۔ اے نہ ایں کہ ما بگوشیں کہ ما سجیں کلیئر ایں و ما سجیں پاک صاف ایں، مئے توکا جند ءِ مردم بھی ہستیں۔ یک گپے و سجیں کلیئر آں کہ ہر ٹیما اے یعنی قدوس بزنجو صاحب ءِ حکومت کہ اتکا، اے حکومت ءِ روچا مرچیگیں روچا تک گرے گوادر ءِ سرا ہر کس زانتیں، ہر کس کہ ٹرالر مافیا ءَ پجا کاری و ہر کس کہ ٹرالر مافیا ءِ خلاف گپ جنگ ءَ و ہر کس کہ ٹرالر مافیا ءِ ناما زان، آ اے گپا ضرور زان کہ ساریا فشریز ءَ ضرور زر گپتا او استیں ہر کسا نمبر داتا کہ تو بیا، ما اے کلیئر گپا اشیں پبلک فورم ءِ توکا جنگ ءَ آں کہ باقاعدہ ڈپارٹمنٹ ءَ پیسہ گپتا او پیسہ آرتا زرتا او مئے شمئے ٹرالنگ والا مردماں استیں اجازت داتا کہ بیا واجہ گوادر ءَ ٹرالنگ بکن۔ اے گپا ہر کس کہ صحیح ایں کہ آئی ءَ پیسہ زرتا کہ کشتا مہلوک، اے گپا بھی گڑا ہما مردم صحیح آں مرچیگیں روچا کہ مرچیگیں ڈیٹا یا مرچیگا چی 15 روچ ساری ہما کہ نوکیں حکومت اتکا، ہا روچا چی گرے مرچیگا تک گوادر ءِ پیسہ گرگ ءِ سلسلہ و معاملات بند بیتگا۔ او اے منی ہیالا مئے شمئے واسطہ بلاہیں کامیابی یے۔ اشی تہا مستریں رول مولانا صاحب ءَ و باقی سنگتاں بھی ادا کردار کتا کہ استیں مارا اے وڑیں بلا اے تھے لاتے معاملات مان ترا گو دزاں، دز والا ضرور کائیں۔ ہاں، البتہ اے حکومت ءِ سرپرستی نی گون نیستیں دزاں۔ ساری یا حکومت ءِ سرپرستی بیتا یا تو یہ اسے ہمیں ڈپارٹمنٹ ءِ مردمانی سرپرستی گون بیتا، مرچیگیں ڈیٹا اے رنگیں چیز نیست۔ ہمیں وجہ مارا دیما روگ لوٹی او آ لہتے چیز انچیں ہستاں کہ آئی سرا مئے بایدیں کمیٹی کہ انچو گورنمنٹ ءَ پروپوز کتا، کمیٹی بہ بنا، کمیٹی بننداں و مئے مہلوک بہ بی، مئے جندے ماہیگیر بہ باں، مہلوک بہ باں و مئے ہمے پولیٹیکل ہرچی کہ مئے ایجنٹ مردم ہستاں، سجیں مردم انوالو بہ باں و بچاراں کہ ہستیں آیا اے حکومت بھی گوانیں حکومتانی حسابا ٹرالنگ ءَ ہستیں، مردماں پرووک کنگیں کہ دیما بیائے کو غلطیں کار بکنے یا نہ، دارگ ءِ واسطہ ہمے اے حکومت ہستیں کار کنگے۔ منی ہیالا حکومت ءِ سرا کم و باز ٹرسٹ کنگے مارا شمارا گنجائش آ۔ آواز منی آواز۔ کودا صاحب، انی گوادر ءَ ما سینیٹ اسٹینڈنگ کمیٹی ءَ کہ موجود ہے، تئی سنگت گونے گو سلیم مانڈوی والا و سینیٹر پلوشا اور دگہ مردم گونن گو، ایشانی گوما تئی حال احوال بیتا کہ برواں مولانا ءَ گوش بداراں، گوادر ءَ موجود ہیں، چیف سیکرٹری بھی موجود ہیں۔ منی ایشانی بو اے معاملہ حال احوال نہ بیتا، البتہ اے سجیں پلان ما وا کنائینتا و ما سجیں راہ داتگاں، بلے منا کامن ویلتھ ءِ یک ہستیں ہمے میٹنگی اٹینڈ کنگ ءِ واسطہ ڈنا آیگ کپتا، ما ہمے وجہ مجبوراً ما اودا اٹینڈ کت نہ کتا میٹنگ، ادروائز سجیں مردم ما ور آتاں کہ مئے پلاننگ ءَ بچار کہ گوادر ءَ ما بچا لہتے چیز ہستیں، ما تو گوشے مرچی گپ جنا، ما دلے گپاں جنا، مولانا بھی گوش بداری، مہلوک بھی گوش بداری۔ انی مارا گوشاں کہ 1.5 ارب روپیہ ہستیں، شمئے واسطہ ما خرچ کنیں، ہستیں گوادر ما سئے جنگ کتا، دا کوکار کتا، 3 ارب روپیہ حکومت پاکستان کرا پگ گپتا کہ گوادر ءِ ریسیٹلمنٹ، اولڈ ٹاؤن ریہیبلیٹیشن بہ بی۔ آئی توکا منا گوشگا کہ بھئی ما 1.5 ارب روپیہ خرچہ کنیں، آ 1.5 ارب روپیہ کجا خرچہ کنیں؟ ما ٹائل جنیں، ہمے مئے دوئیں جنت بازار ءَ و چیا، ہمے شاہی بازار ءَ۔ 1.5 ارب روپے ما ہمے گپا جنگا کہ بھئی 1.5 ارب روپے جنت بازار و شاہی بازار ءِ ٹائلانی جنگا چی بہتر اے نہیں کہ جی ڈی اے ہستیں، آئی آ کہ مئے ہمے آپ ءِ آ کہ سسٹم اود خرابیں، آؤٹ ہیں، آئی ءَ صحیح بکن، مئے دگہ معاملات خراب ہیں، آئی ءَ صحیح بکن۔ لہتے چیز انچیں ہستاں کہ حکومت تہا نشتو کہ مئے مردمان تہا ما ہم لوٹیں کہ آ چیزاں توکا چینجز بئے۔ او اتکا نوکیں حکومت اتکا، ما امید دارگیں انشاءاللہ تعالی بہتر بی۔ او امید زندگی ءَ کسی کس وتی خلاص نہ کن۔ او واجہ گوشگا کہ ما ہستیں 2004 ءَ چی اگا جدوجہد کنگیں او مرچی بگوشیں کہ ما جدوجہد ءَ دم برتگیں، گڑا ایشی مطلب ایشی ما امید ءَ یل دیں وتی۔ امید ءَ یل دئیگ ءِ واسطہ من تیار نہ آں۔